دروت درہبات شرپمند چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ مرچی ما گپ جنیں گل محمد وفا ءِ شاعری ءِ چیدگ سازی، بزاں آئی ءِ شاعری ءِ تہا علامت نگاری ءِ سرا لہتے دانک گوں شما شنگ و تالان کناں۔ دوستاں، گل محمد وفا ءِ اولی کسیں شعری دفتر مبادا آ 1990 ءَ چہ نوائے وطن پبلیکیشنز کوئٹہ ءِ نیمگا چاپ و شنگ بوتگ۔ گل محمد وفا 959 ءَ کیچ ءِ میتگ ڈگاری کہن ءَ ودی بوتگ۔ وفا ءَ مڈل چہ مڈل اسکول کلاتک و میٹرک ءِ چکاس چہ ہائی اسکول تمپ ءَ در برتگ۔ شما اے بابت ءَ سرپد ئے۔ وفا 979 ءَ تمپ ءِ کارگس ءَ کلرک بیت، بلے کمے وہد ءَ پجاری کارڈ اپیس، بزاں شناخت کارڈ اپیس ءِ کارگس ءَ کار ءَ لگیت و پیسری کار ءَ یلہ دنت۔ چیزے وہد ءَ پد اے کاری اوں یلہ بیت و تاں 2 سال ءَ کشت و کشاری کارگل ءِ محکمہ ءَ کار ءَ لگیت۔ چوکہ وفا یک انچیں طبی ءِ واہند ات کہ آئی ءَ یک جاگہ نندگ وش نہ بوت و لہتے وہد ءَ پد چہ اے کار ءَ ہوں دزکش بوت۔ وانگ و زانگ ءِ حب آئی ءَ ہچ جاہ ءَ ترہگ ءَ کار ءَ نیلیت۔ وفا ءَ 981 ءَ ماں ڈگری کالج تربت ءَ داخلہ زرت و وانگ بنائے کت۔ 986 ءَ چہ ڈگری کالج تربت ءَ بی اے چکاس گوں جوانیں نمبراں آئی ءَ در برت و ہما سال ءَ بزاں مڈل اسکول پل آباد ءَ ماسٹر جوڑ بیت و زہگانی وانگ ءَ گوں دزگٹ بیت۔ گل محمد وفا ءَ مڈل اسکول ڈگاری کہن، ہائی اسکول نظر آباد، ہائی اسکول منصورو، مڈل اسکول زرین بوگا زہگانی وانینتگ انت آئی ءَ، بلے بندات آئی ءَ 985 ءَ کتگ کہ آئی ءِ شاعری 85 ءَ کتگ کہ آ وہد ءَ آ کالج ءَ وانگ ءَ ات۔ مستریں برات واجہ فقیر محمد ءِ اناگتی بیرانی ءَ پد گوشے وفا ءِ کستیں زند ءَ گرموشی وارت و وفا پدا پیسری وفا نہ بیت۔ بندات ءَ آئی ءَ وتی شعر واجہ بشیر بیدار ءَ پیش داشت۔ بوت کنت کہ وفا بندات ءَ چہ بشیر بیدار ءِ شاعری ءَ کستیں سان و اثر آئی ءَ زرت۔ بلے ہمے زمانگ ءَ کہ وفا ءِ شعر کہ تاک و تاکبنداں چاپ و شنگ بنت، وفا ءِ شاعری ءِ رنگ چہ وتی کش و گورے شاعراں چٹ جتا ایں۔ آئی ءِ اسلوب، آئی ءِ درشانداب وتی زمانگ ءِ شاعراں چہ جتا ایں۔ بزاں چہ بندات ءَ وفا ءَ وتی شاعری ءِ جتائیں کشک گچین کتگ ات۔ ہمے زمانگ ءَ وفا ءِ شعرے ماں تاکبندے ءَ چاپ و شنگ بیت، عجب پندلان سازیت، عجب دربیانیں دنیا، باز نامدار بوتہ اے شعر۔ اے سنجا یا برمش ءَ منی ہیال ءَ چاپ بوتہ اے شعر۔ پہل بکنیت۔ و ہمے زمانگ ءَ 990 ءِ دہک ءَ وفا ءِ بازیں شعرے چاپ و شنگ بیت، ماہتاک بلوچی و دگہ کتاباں کہ وفا ءِ ہمک شعر آئی ءِ جتائیں درشانداب ءِ گواہی ءَ دنت۔ درد ءِ بازار ءَ میا آس و زراب انت ہر روچ، پہ ما نازاکیں بدن بلکیں سچیت شہر تئی۔ بے نئیت آئی ءِ دیوانگی ہوش و سارا، آ کسا چکتگ پیشانی ءِ استار تئی۔ وشیں آتراپے وفا نند و دما بالا کن، ہر گورا شہم بگند چم کننت کار تئی۔ ہر سولم بند چہ منی جیگا، دل بگر ترانگانی بانجیگا۔ ہر سولم بند چہ منی جیگا، دل بگر ترانگانی بانجیگا، اوشتگ و اینگر آنگر ءِ چارگ، سئے وڑیں کار کپتہ پجیگا۔ اے گل محمد وفا ایں، اے گل محمد وفا ءِ شاعری ایں۔ یا کہ شنگن دلانی میتگاں یک انچیں دروشمے، شنگن دلانی میتگاں یک انچیں دروشمے، چو کہ سوائے جنگلاں کرپاس سمبئیت۔ ہر کس پہ شہم و دروشم و پہ ماہ و ماہکان، ہر کس پہ شہم و دروشم و پہ ماہ و ماہکان، مئے کڈ و کیہ اوں برکتا تئی آس سمبہیت۔ اے گل محمد وفا ایں، اے گل محمد وفا ءِ شاعری ایں۔ یا کہ بوسہے سرگوات دنت تئی ترانگ ءِ گرمیں بدن، بوسگے سرگوات دنت تئی ترانگ ءِ گرمیں بدن، بوت و شت چما جتا دردانگ ءِ گرمیں بدن۔ تو و دیر انت روک کتا و وت ادا چہ رپتگ ئے، تو و دیر انت روک کتا وت ادا چہ رپتگ ئے، اے چراگا برپ کت پروانگ ءِ گرمیں بدن۔ یا کہ پہ ترا بوہ و بسو پہ ما نشانی گواتے، داں نہ جنت زند بدیں مرگ ءَ وتی شہماتے۔ زاناں کہ بوتہ پدا مسک و زبادے کمی، تئی بیکانی تہا وہدے گمیگ انت شاتے۔ گل محمد وفا ءِ نوک رنگی، آئی ءِ درشانداب، چہر و شبینانی کارمرزی، جوڑشتکاری ءِ سرا سرجمیں پٹ و پولے پکار انت کہ وفا ءِ شاعری ءِ دراہیں تک و پہناتاں بچاریت۔ مرچی من تہنا گل محمد وفا ءِ اولی شعری دپتر مبادا ءِ تہا دستونکے ءِ جتکے ءِ سرا گپ جناں۔ ہیال ءِ درین ءَ شنگ کنت روچ ءِ کاسگ ءِ تہا۔ اے شعر انت۔ پہلی لوٹاں۔ ہیال ءِ درین ءِ تہا ہیال ءِ درین ءِ تہا شنگ کنت روچ ءِ کاسگ ءِ تہا، پرشیت ماہ جمبراں بدن مہ راہسراں، بدن بدن مہ راہسراں، پرشیت ماہ جمبراں بدن بدن مہ راہسراں۔ اگاں ما ابید چہ پہمگ، دربرگ و پریچگ ءَ اے شعر ءَ بوانیں تہ مجگ ءَ ایر نہ کپیت، سمجھ ءَ نہ ایت۔ و بوت کنت کہ بازیں لس وانوکے ایشی ءِ تہا کارمرز بوؤکیں جوڑشت، چیدگ و دروراں سرپد مہ بیت، تہ بگوشیت کہ اے شعر چہ مانا و بزانت ءَ ڈن انت۔ بلے اے ردا مبارک قاضی ءِ گوشگ انت کہ شاعری ءِ لہتے وتی لوٹ بنت۔ پمشکا آ مردم کہ شاعری ءَ سرپد نہ بیت، آئی ءِ گورا بلوریں تاس ءِ ترکیب رد انت و مہپر شراب نوش انت، بے مانا انت۔ بلے جاگہے دیما شتگیں ادب انت، اودا پاگل ہوا کے آنچل، نرم یادوں کے اجلے فرشتے، قلم کا چاند، ازم ءِ فن و ادب ءِ سرا ازمت لیکگ بنت، چیا کہ اشانی تہا زیبائی است، ہیال و گوناپ است، ازمی توانائی است۔ اے گپا واجہ مبارک قاضی وتی کتاب منی باریگ کجام انت، آئی ءِ تاکدیم 157 ءِ سرا نبشتہ کنت۔ گوں قاضی ءِ ہمے دانکانی آدینک ءَ ما وفا ءِ ہمے شعر ءِ چارگ و تپاسگ ءَ بندات کنیں کہ اے شعر ءِ تہا کارمرز بوؤکیں ہیال ءِ درین، روچ ءِ کاسگ دو جتا جتائیں جوڑشت بزاں ترکیب انت۔ و اگاں دوئیں لبزانی ہواری ءَ جوڑشت ءِ حساب ءَ بچارئے یا لبزاں یک یک بکنئے تہ ہوں اشانی تہا چیدگ بزاں علامت موجود و است انت۔ اگاں ما اے شعر ءَ ردانک ءِ کالب ءِ تہا تچک ءَ ایر بکنیں تہ چو بوت کنت کہ ما کہ وتی ہیال ءِ درین ءَ روچ ءِ کاسگ ءِ تہا شنگ کن، تہ وت جمبرانی تہا پرشیت و بدن بدن بیت، باز بہرا بیت و راہسراں شنگ و تالان بیت، یا کہ گوں ہر کس ءَ دست من دست بیت۔ اے شعر ءِ اے بوگ ردانک۔ یا کہ ما بگوشیں کہ ماہ ءِ بدن کہ جمبرانی تہا پرشیت، بہر و بانگ بیت و آئی ءِ شہم ءِ ٹکر زمین ءِ سرا شنگ و تالان بنت، تہ آ وتی ہیال ءِ درین ءَ روچ ءِ کاسگ ءِ تہا شنگ کنت۔ شعر ءَ اگاں ما اولی ردانک ءِ ساہگ ءَ چیدگی رنگ ءَ بزاں علامتی رنگ ءَ بچاریں تہ ادا ماہ ءِ قربانی ظاہر بیت، وتا پرشت پروش کنت و کاسگ کہ یک درپے، درپے ءَ گیشتر پہ پنڈگ ءَ کارمرز کنگ بیت و گیشتر فقیرانی گوراں شما دیستہ۔ چیدگی رنگ ءَ بزاں علامتی رنگ ءَ چارگ بیت تہ روچ ماہ ءِ سوالیگ و واستیگ انت و ماہ وتا پروشیت، وتی ازگاری بزاں ہپتیں رنگ بزاں باز مانائی ءَ روچ ءِ کسانیں کاسگ ءِ تہا جاگہ دنت یا شنگ کنت کہ بزور عیش کن، منی بدن بلے راہسراں کپتگ و ٹکر ٹکر انت۔ اگاں دومی ردانک ءِ ردا، انچو کہ من برزا پیسرا گوشتگ ات، چیدگی رنگ ءَ یا علامتی رنگ ءَ شعر ءِ مانا و بزانت چارگ بہ بیت، تہ ادا ماہ ءِ سرنڈر کنگ ءِ گوناپ بزاں چیدگ و درور گندگا کئے۔ وہدے آ وتی ہستی ء بہر و بانگی و پرشگا گندیت، تہ وتی ہیال ء درین بزاں ہپتیں رنگ یا ہر چیز ء بارت و وتی روچ ء کاسگ ء تہا دور دنت کہ نوں تو بزان و تئی در منا ڈنا دور دنت یا وتی تہا نزکاریت و کجا جاگہ دنت۔ لبز یک نیمگے بنی آدمی زند ء تہا رہوت، بزاں کمیونیکیشن، ابلاغ، رسانک و سرپدی ء درچا برجاہ دارگ ء کارا کننت، تہ دومی نیمگا اشانی رد و بند و کارمرزی ء تہا بنی آدمی مجگی دیمرئی و زند ء جہلی برزیانی ہزار شاہیں کسہاں دیم انت۔ و پدا چیدگ، علامت، یک لبزانکی کاربوجے، ٹولے کہ شعر و ردانک ء پڑا چہ اشی ء بستارا ہچ وڑا دیم ترینگ نہ بیت۔ چیدگ سازی، بزاں سمبلزم، چہ وہد و جاگہانی لکڑ یا دائرہ ء سرکشوکیں ویل و کسہاں گوں ہما لبزاں دیما کاریت کہ چریشی ء بزانت و ماناہانی دگہ درے پچ بیت۔ چیدگ بزاں علامت بندرا چہ انگریزی لبز سمبل ء در اتکگ کہ چہ یونانی لبز سمبولائن ء کہ استیں در اتکگ کہ ایشی بزانت و مانا دو یک وڑیں چیز یا گپے گوشگ۔ بلے اردو ڈکشنری ء تہا ایشی مانا و بزانت اشارہ، نشان، کنایہ، مارگ و دگہ دگہ۔ ڈبلیو بی ییٹس، آئی ء گوشگ انت کہ چیدگ ماں بزاں علامت ماں شاعری ء مزنیں تاگتے دارنت۔ آ گوشیت کہ اے شاعری ء تکاں ودین انت و ایشی ء اندرا حسن و براہ ء گیش کننت۔ دوستاں، چیدگ سازی ء ردا بلوچی شاعری ء عطا شاد، محمد حسین عنقا، مبارک قاضی، گل محمد وفا و منیر مومن ء وتی ہیال ء ہزاری مرکب پہ جوانی ء تاتکگ و ایدگہ بازیں شاعراں۔ روئرنند ء بزاں مغرب ء درورکاری و چیدگ سازی 19می کرن ء گڈسرا درآئی کنت و بودلیئر اے جنز ء سرخیل و سروک ات۔ رامبو، ورلینن، ملارمے، والیری، ییٹس، ازرا پاؤنڈ و ایلیٹ اے پڑ ء مزنیں نام انت۔ ہیال ء درینا شنگ کن روچ ء کاسگ ء تہا، پرشیت ماں جمبراں بدن بدن من راسراں۔ پدا ما اتکیں گل محمد وفا ء شعر ء نیمگا۔ چیدگ سازی ء رہبند ء ردا وفا ء شعر ء تہا، اگاں ما کہ استیں شعر ء تہا ایر کپیں چاریں، روچ، زانت و سرپدی، ہیال ء درین، باز رنگی، ساچشتی بود و شایگانی پگر و مارشت، ماں جبزگ و وجدان ء درانگازی ء کنت۔ وہدے کہ دگہ دیمے ء ہیال ء درین، نزانشت بزاں لاشعور ء مردم گونگ یا تجسیم یا انگریزی ء گوشاں پرسنیفیکیٹ کنت۔ جمبر، مانگیشوگ و درگواچنی جاورال یا ادارکی جاور و بدن بدن من راسراں مچیں سر و پر بزاں موومنٹ، دیمرئی یا سفر ء شونداری ء کنت۔ درورکاری ء نگاہاں، تمثیلکاری ء نگاہاں شعر وتی شوہاز و درگیجگ ء سفر کہ اودا روچ یا عقل و ماہ بزاں جوزگ، بے ستکی و بہمانگی ء جمبرانی تہا نفر یا فرد ء شونداری ء کنت۔ روچ و ماہ عقل و بدیہی تکانی میانی ء ہمتنگی ء چیدگ انت۔ بزاں علامت انت کہ بنی آدمی وتی بزاں ذاتی دیمرئی ء ہاترا المی انت۔ بدن بدن من راسراں، ہمک بدن رژنا ہیالی یا وت شناسی ء نیمگا ہواریں سفر انت۔ پرشیت ماہ جمبراں، بے ستکی و مامانگویں جاورال و دیمرئی ء ہوں پیش داریت، وہدے کہ درین نوکیں ندارگے سازیت۔ چیدگ بزاں علامت ء سے تہر انت کہ ما آناں چو گوشت کنیں۔ اولی آئی ء تہر انت جہانگیریں چیدگ، بزاں یونیورسل سمبلز۔ دومی آئی ء تہر انت دمگی چیدگ، بزاں ریجنل سمبلز۔ سیمی آئی ء تہر انت شخصی چیدگ، بزاں پرسنل سمبلز۔ اے کہ استیں چیدگانی تہر انت۔ پدا وفا ء شعر نیمگا کہ ما کائیں، ہیال ء درین و روچ ء کاسگ، جہانگیریں چیدگ ء بزاں یونیورسل سمبلز ء ردا گڑا ما اے جیڑیں کہ ہیال ءِ درین، بزاں ہیال، پگری، تلمتلی، آگہی، پہم و زانت، آئیڈیاز، ساچشتی بودشت، الہام، دیدانک و اندری زانتکاری ءِ جہانگیری چیدگ انت۔ درین، امیت، وہد، وعدہ و مسام، جوانیں بدلی، بازرنگی، ہواری ءِ چیدگ ءَ کہ استیں درانگازیت۔ ہیال ءِ درین، رژنائیں ہیال و پگر، گیشوار، شوربندی، بزاں منصوبہ بندی، رواداری، ازمی درشان، نوکی و ہمدروری ءِ پدرائشت انت۔ و جہانگیریں چیدگ ءِ ردا درین ءِ ہپتیں رنگانی جتا جتا چیدگ و علامت انت۔ ہپت رنگ انت درین ءِ سنج ءِ۔ سہر کہ استیں جوزگ، تاگت و توانائی، دنیا ءِ جتا جتا نیکراہ یا مذہبانی اے رنگ ءَ جتا جتا چیدگ سرپد بنت، بلے نیکراہی لیکہ ءَ ابید ہوں سہریں رنگ یک تاگتوریں رنگے و اے گوں مہکمیں مارشت و جوزگاں یکے دومی ءَ ہمگرنچ کنت۔ سہریں رنگ ہچبر پہ نزوری و تنگ نگاہی ءِ گیشواری ءِ ہاترا کارمرزگ نہ بیت۔ و پدا اے کساس ہمک ملک و آہانی دود و ربیدگ ءِ تہا خطرہ ءِ نشان و علامت انت۔ دنیا ءِ لبزانکانی تہا سہریں رنگ جوزگ، دژمنی و جنگ ءِ چیدگ و علامت انت۔ جاپان و چین وڑیں ملکانی تہا سہریں رنگ گوں شرپ ءِ نگاہاں چارگ بیت و پمیشکا چین ءِ بانورانی ربیدگی پوشاک سہر انت۔ دومی اے تہ رنگ نارنجی رنگ، اے کہ استیں برداشت، تاگت و محکمی۔ سیمی رنگ زرد انت، آ کہ استیں آگہی، وش تبی، زور و تاگت و شہم و رہبند ءِ کہ استیں چیدگ انت۔ چارمی سبزیں رنگ انت، دیمرئی، جان دراہی، ابرم، مال و دولت۔ آسمانی رنگ کہ استیں اشکام، پرتاہیر، رہوت، زانشت و ایمنی ءِ کہ استیں چیدگ انت۔ نیلیں رنگ کہ استیں آگہی، الہام، روحانی شوہاز و زانت و زانگ ءِ کہ استیں رنگ۔ ہفتمی رنگ کہ استیں بٹاگی کہ استیں کلریں رنگے، آ کہ استیں ساچشتی بودشت، ہیال، عیش و آرام و راز ءِ کہ استیں چیدگ و علامت لیکگ بنت۔ پدا کائیں شعر ءِ نیمگا، روچ ءِ کاسگ، چیدگی رنگا روچ، رژنائی، زندگی، تاگت، زانت و سما، کاسگ چیدگی رنگا رست و ردوم، بازی، قبولیت، زمینی و ابرمی ہمگرنچی ءِ چیدگ انت۔ بسان تختۂ گل میری فکر ہے آزاد، مثال قوس قزح ہے میرے خیال کا رنگ۔ اے کہ استیں اعجاز صدیقی ءِ کہ استیں شعر ات، آئی ءَ کہ استیں قوس قزح و درین ءِ کہ استیں رنگ ءِ بابت ءَ گوشتگ ات۔ پدا کائیں گل محمد وفا ءِ شاعری ءِ نیمگا۔ چو مئے گپ کہ استیں دراج رو۔ بدن بدن ما راہ سراں، ہستانکی فلسفہ ءِ ردا شعر ہمے نیمگا لنکک ءَ شار دنت کہ زند نفری آزمودہ کاری و جند ءِ گچین کتگیں نشان زدیں سفرے و ہمک روچی بدل بوؤکیں ندارگانی اوں شونداری ءَ کنت۔ دوستاں، اش ات مرچیگیں سرحال گل محمد وفا ءِ شاعری ءِ تہا چیدگ سازی ءِ باروا، علامت نگاری ءِ باروا۔ شمارا مرچیگیں مئے مراگش شما چون مارت کہ ایشی تہا چے چے گیشی بوگ لوٹی، کجام کجام لبزانکی سرحالانی سرا گپ و تران بوگ لوٹی، الما مارا نبشتہ بکنت کمنٹ باکس ءِ تہا۔ او مئے چینل اگاں شما سبسکرائب نہ کتگ، تو الما سبسکرائب بکنت وتی دوست سنگتاں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.